الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ولا وزير له ولا مشير له ولا معين له. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إنما بعثت معلما. وقال النبي صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے۔ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے۔ جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے۔ حسن مصطفیٰ کو دیکھ کر کہتی ہے یہ دنیا، خود کیسے ہوگا وہ مصور جس کی یہ تصویر ہے۔ بلغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا محمد۔ اللهم بارك على سيدنا محمد۔ عزیزان محترم، قابل قدر و قابل صد احترام دوست واجہ و بزرگاں، رب ذوالجلال خالق کائنات بے مثل و بے مثال کتاب قرآن مجید فرقان حمید ءَ چہ چندے کلمات بینات تلاوت کنگ و اشکنگ ءِ شرف و سعادت کہ مارا نصیب بوت و اللہ ءِ پاکیں و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکین و دریں احادیثاں چہ چندی کلمات وانگ و اشکنگ ءِ شرف و سعادت کہ مارا حاصل بوت۔ اللہ تبارک و تعالی ءِ بارگاہ ءَ دعا انت کہ رب ذوالجلال ہر وقتا وتی پاکیں کتاب قرآن مجید ءِ وانگ و گوشدارگ، سمجھگ و سمجھینگ و پوریں قرآن ءِ سرا اللہ تبارک و تعالی مارا شمارا درستیں مسلمانانا مکمل طورا عمل کنگ ءِ توفیق بدنت۔ گوستگیں جمعۃ المبارک ءِ تہا تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں ارشادات و فرمودات، احادیث مبارکہ ءِ بارہ ءَ گپ بوگا ات کہ اللہ تبارک و تعالی پاکیں کتاب قرآن مجید ءِ سمجھگ ءِ واسطہ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ احادیث ءِ سمجھگ ضروری انت۔ و اللہ تبارک و تعالی ءِ منشا اور مرادا من و تو از خود سمجھت نہ کنیں، تا وہدی کہ رب ذوالجلال خالق کائنات وت وتی مقصدا بیان مکن۔ و اللہ تبارک و تعالی وتی مقصد، وتی منشا، وتی پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ مئے شمئے دیما بیان فرمائینتگ۔ اے وڑیں واقعات مارا باز رسیت کہ اللہ ءِ پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا مختلف موقع صحابہ کرام کاینت، قرآن ءِ آیت ءِ ترجمہ جست کننت۔ بعضی مواقع اللہ ءِ پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت، تننگا تک اللہ اشی مطلب، اشی مقصد، اشی معانی منا نہ گوشتگ۔ صبر کنیں۔ یعنی قرآن ءِ ترجمہ اور تشریح ہم اللہ ءِ پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتی نیمگا نہ کتگ۔ انچو کہ قرآن ءِ الفاظ اللہ تبارک و تعالی نازل فرمائینتگ انت، ہمے وڑا رب ذوالجلال خالق کائنات قرآن ءِ معانی اور قرآن ءِ ترجمہ ہم اللہ تبارک و تعالی جانبا چہ اتکگ انت۔ نوں تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم قوم ءِ دیما بیان فرمائینتگاں اور ہما ترجمہ، ہما تفسیر، ہما تشریح و ہما مطالب صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین آنی ذریعہ مروچی مئے گو شمئے کرا سرا اور مارا ہما ترجمہ، قرآن ءِ الفاظانی ہما ترجمہ کنگی انت کہ آ اللہ ءِ پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جان نثاریں سپاہی و شیدائی و فدائی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کتگ۔ اگر ہماہانی ترجمہ ءَ زوریں، گڑا قرآن ءِ مطلب اور معانی اور قرآن ءِ تفسیر و تشریح مئے سمجھا کہ اگر نہ ہر یکے آ وتی طرفا چہ قرآن ءِ الفاظانی ترجمہ و تشریح و تفسیر ءَ بیان بکا، گڑا سوائے گمراہی آئی ءَ دگہ ہچ نہ رسی۔ اور گوستگیں جمعۃ المبارک ءِ تہا اے ہم گپ دیما آتکگ ات کہ اللہ تبارک و تعالی رب ذوالجلال خالق کائنات ءَ کہ انبیاء کرام علیہم الصلوۃ والسلام مبعوث فرمائینتگاں، دیم داتگاں، آ انبیاء کرام علیہم الصلوۃ والسلامانی کار صرف مردمارا نماز ءِ طریقہ ءِ سوج دیگ نیت، صرف مردمانا حج ءِ طریقہ اور آئی ءِ حج ءِ طور و طریقہ ءِ سمجھینگ نیت، مردمانا روچگ دارگ ءِ احکامات بیان کنگ آہانی مکمل مقصد نیا۔ اے و مقصود اصلی اتاں، لیکن اشانی ہمراہی ءَ اللہ تبارک و تعالی ءَ انبیاء کرام علیہم الصلوۃ والسلامانا ہم دگہ ذمہ داری داتگ و آہاں دگہ ذمہ داری زرتگ و دنیا ءِ تہا اتکگ اتاں۔ آ ذمہ داری کہ آ دگہ انبیاء کرام علیہم الصلوۃ والسلام دیگ بوتگا، ہمے وڑا آخری نبی تاجدار دو عالم امام الانبیاء خاتم الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تمامی نبیاں چی بعد اتکگ، اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذمہ داری ہم صرف اے نہ بوتگ کہ مردمانا عبادت طریقہ، نماز وانگ، روچگ دارگ، حقوق ادائیگی یا اللہ تبارک و تعالی رضا اور منشا، اللہ تبارک و تعالی دربارہ آہ و زاری و فریاد، اے صرف نہ، اے مقصود اصلی بوتگا، لیکن آئی ہمراہیا تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم اے ہم ذمہ داری بوتا۔ آ قومی کہ آ مشکلات تہا پستا، پریشانی تہا، دنیاوی پریشانی تہا مبتلا ایں، دنیاوی مصیبتانی تہا، مصیبتاں آئی چپ و چاگردا گھیراؤ کتگ۔ آ ذمہ داری یکے ہمیشہ کہ اے قوما دنیائی مشکلاتا چی کشگ، آ ہم پیغمبر ذمہ داری۔ پیغمبر ذمہ داری آ۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی ساری تر آ انبیاء کرام علیہم الصلوۃ والسلام کہ دیم دیگ بوتگاں، آہاں ہمے کارارا کتگ۔ اللہ بندئی دنیائی مصیبت تہا یا قومی پورے کہ دنیائی مصیبت جنجٹ تہا، پریشانی تہا، آ بے چین و بے سکونی زندگی گوازینگائیں، آ زندگی تہا انتہائی تنگ اتکگ۔ آ انبیاء کرام علیہم الصلوۃ والسلام اللہ تبارک و تعالی آ قوم ہمیں پریشانی حالت تہا پیغمبرارا دیم داتگ کہ آہانی دینی اعتبارا ہم رہنمائی و رہشونی بکا اور دنیاوی اعتبارا کہ آ پریشانی تہا پستگاں، مشکلاتا گوں دوچاراں، مصیبتانی کوہ آہانی سرا کپگائیں، آ پیغمبر اے انسانانا، اے قومارا چہ دنیاوی پریشانیا چہ ہم بکشی اور آہانا آزادی بداں، راحت بداں۔ آہاں چین و سکون زندگی برسی۔ اے راہ و رہبندا پیغمبرا سوج داتگ۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام زمانگا ما بچاریں، بنی اسرائیل فرعون انچیں بیہودیں کارانی توکا بنی اسرائیل قومارا مصروف کتگا، انچیں ذلت کارانی تہا کہ مردم سر چہ شرما چی جہل بی کہ اے اللہ بندہ، اے کہ از افضل المخلوقات، اشرف المخلوقات، اے وڑی ذلت کارانی تہا فرعون آہانا غرق کتگا کہ آہاں راہ گار کتگا، غلامی زندگی گوازینگا اتاں، آہانی تہا انسانیت نامے چیزے گندگ نہ بوگا۔ آ غلامی زندگی تہا کجام؟ ہما قوم کہ آئی نام بنی اسرائیل ہے، ہما قوم کہ اللہ تبارک و تعالی فرمائنی، وفضلناہم علی العالمین، منی اللہ تبارک و تعالی پورے جہان سرا اے بنی اسرائیل را فضیلت داتا، شرافت داتا، عزت داتا۔ ہما قوم کہ اللہ آئی را فضیلت داتگا، آ ذلتا گوں دوچارے۔ ہما قوم کہ آ پیغمبرانی اولادیں، انبیاہانی اولادیں، آ ذلت زندگی گوازینگا۔ فرعون آہانا وڑ وڑی فضولی کارانی تہا لگائینتگا۔ اللہ تبارک و تعالی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را دیم دات۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہمیں قوم کہ آ گمراہی دلدل تہا، دنیاوی پریشانی تہا، مالی مشکلات تہا، ہر قسم، ہر اعتبار آ غلامی زندگی گوازینگا اتاں۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آہانا چہ ذلت زندگیا چہ کشت۔ بیائے اللہ نیمگا، بیائے اللہ راہ نیمگا، اللہ نیمگا توار جتا۔ رب ذوالجلال خالق کائنات ہما بندہاں کہ اللہ تبارک و تعالی دیم داتگی پیغمبر آواز سرا لبیک گوشت، آ چا مصیبتانی جنجٹا درک، آہاں کہ اللہ پیغمبر گپانا پسے پشت دور دات، اللہ تبارک و تعالی آہانا ذلیل و خوار۔ اور آہاں کہ گپ زرت پیغمبرے، آہاں کہ پیغمبرے گپانا زرت، اللہ تبارک و تعالی آہانی دشمنارا نیست و نابود کو۔ فرعون دریا تہا غرق بو، دریا تہا اللہ غرق کو اور قومارا نجات دات۔ پدا دوبارہ، دوبارہ اے قوم پدا ذلت تہا شو، بنی اسرائیل پدا ذلت تہا۔ اے کجام زمانے؟ حضرت دانیال علیہ الصلوۃ والسلام زمانے۔ حضرت دانیال علیہ الصلوۃ والسلام زمانہ اے قوم بخت نصر وتی غلام بنائینتا۔ 70,000 مردم وتی غلام بنائیں اور 70,000 مردم بنی اسرائیل آئیا قید کو۔ حضرت دانیال علیہ الصلوۃ والسلام قومارا دعوت دات کہ محنت کو آنی سرا، اے طریقہ کہ شما روگائے، اے عیاشی زندگی کہ شما گوازینگائے، اے تعاوش تہا کہ شما کپتگے، اللہ تبارک و تعالی اے وڑا شما ناراض کنگائے۔ رب ذوالجلال خالق کائنات شمارا بے چین و بے سکونی زندگی دا۔ آئی تا چین مان نبی، سکون مان نبی، آرام پچا، آرام و اللہ حکم تہا ما، اللہ رضا تہا ما، اللہ نافرمانی ہر کارے کہ استا، آہانی زورگا چین و سکون نہ رسی، چین و سکون نہ رسی، آرام نہ رسی، دل اطمینان ترا نہ رسی۔ اگر اشیا لوٹے، گڑا رب ذوالجلال خالق کائنات راضی بکا، ہما راہ و رہبندی کہ اللہ پیش داشتگ و سوج داتا، ہما راہ و رہبندا بزور، تئی دل ٹینشن ہم ختم بی، دماغ ٹینشن ہم ختم بی، تئی دنیاوی ہرچی کہ مشکلات استا، اللہ تبارک و تعالی آ مشکلاتاں دور کا، پریشانی آسان کا۔ ہر کس کہ حضرت دانیال علیہ الصلوۃ والسلام گپ زو، قوما مذاق اڑائیں، بازینا مذاق اڑائیں۔ اے چی، اے ملا چونیں گپ جنگائیں؟ مارا چی گوشگا، اشاں یلا دے، اے روچ و شپ عیاشیا، اے وشیانا یلا بدے۔ آتک ہما روچ کہ حضرت دانیال علیہ الصلوۃ والسلام قومارا مخاطب کو، آ کہ گرفتار بوتا، آ کہ گرفتار بوتا، قوم دیما اے گپ، حضرت دانیال علیہ السلام جند ہم گرفتار بوت۔ قوم دیما ہمیں گپی جا، من گندے شمارا سمجھین، من شمارا سمجھین، اے کارا نافرمانی کارا مکنیت۔ اے حرام خوری ورگ، اے چندے روچے لذتے، اشی نتیجہ اللہ بلائیں عذاب کاری۔ مروچی اے دور و زمانگ تہا کہ علماء کرام کوکار و صلوات کنگایا کہ جنی آدم بے پردہ بازارا مترا، اللہ عذاب سخت سخت۔ وجہ دکانداری تہا دروغ مبندے، ٹگی مکنے، دھوکہ مدیے، اللہ عذاب و اللہ گرفت سخت سخت۔ وجہ اے سود کاروبارا یلہ دیے، اللہ عذاب سخت سخت۔ اے لاٹری کے جوا بازی شما کنگائے، اللہ ناراض کنگے، عذاب سخت سخت۔ بلے قوم گوشا مورے نوا۔ حضرت دانیال علیہ الصلوۃ والسلام قومارا سمجھیت، وہدی کہ گرفتار بوتا، نو حضرت دانیال علیہ الصلوۃ والسلام قوم دیما ہمیں اعلان کو، من شمارا بار بار سمجھینگا ہے تو منا ہمیں روچے ترسا، منا ہمیں روچے ترسا کہ شما اے وڑا غلام کنگ بے، شمے سرا اے وڑے مصیبت مسلط بی۔ مروچی آ روچ منی گو تئی دیما ہے، من گندگا ہے۔ قوم پشومان بو، ندامت اظہار کو، اے دانیال، تو گپ راستی جتا، ما نہ سمجھتا، تو مئے واسطہ اللہ کرا دعا بکا تاکہ اے جنجٹ و مصیبتاں مئے جان بچوٹی۔ پیغمبر وتی امت سرا انتہائی شفیق و مہربان۔ یعنی انچو نافرمانی ء باوجود حضرت دانیال علیہ السلام فرمانی، ٹھیک ہے، شما، ما ہما وڑا کہ شمارا سوج دیاں، حضرت دانیال علیہ السلام ہم گرفتارے۔ آ دگہ گپے کہ ہما جیل خانہ تہا کہ حضرت دانیال علیہ السلام قید کنگ بو، اودے جیلر، اودے سپاہی حضرت دانیال علیہ السلام چی انتہائی متاثر، آئیے معتقد بوتا اور آہاں ہم اصلاح راہ اختیار کو، سیدھے راہ سرا روگا لگتا۔ بہرحال، قوم حضرت دانیال علیہ السلام کرا درخواست کو، وجہ تو دعا بکا اللہ دربارا۔ حضرت دانیال علیہ السلام رب ذوالجلال خالق کائنات دربارا دعا کو، اے قوم پدا چا اے قہر مذلتا چی درا، پدا آزاد بو چا بخت نصرا، آ مصیبت اشانی سرا چی دور اتکا۔ اللہ فرمان مطابق زندگی گوازینگ تہا کامیابی و کامرانی اور پیغمبرا انچو کہ مردمانا اللہ دین دعوت داتا، دینی نیمگا، دین نیمگا آہانا متوجہ کتا، دینی مشکلات آہانی دور کتگا۔ ہمیں وڑا یک قومی تہا کہ دنیاوی پریشانی بوتگ، آ پیغمبراں آ قوم دنیاوی پہ دنیاوی پریشانی ہم دور کنگے کوشش کتا اور دور کتگا۔ آنی ذریعہ اللہ تبارک و تعالی دنیاوی پریشانی ہم دور فرمائتگا۔ ہمیں وڑا تاجدار دو عالم، سردار دو جان، امام الانبیاء، امام الاتقیاء، امام الاولیاء، آمنہ ءِ لال، عبداللہ ءِ لخت جگر، ساقی کوثر، شافع محشر، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، رب ذوالجلال خالق کائنات کہ آ قوم نیمگا دیم the, آ عرب قوم بی اور عرب حالت اے اندازہ تک پستیا سر بی کہ آ ہر چیزے زانوک اتاں اللہ بغیر، ہر چیزے پجا آرت، لیکن اللہ پجا نیار، اللہ پجا نیار۔ رب مقابلہ آہاں ہزارہاں خدا پہ وتا جوڑ کتگا۔ لوگے تہا دگہ خدائے، بازارا دکانے تہا دگہ خدائے، سفرے تہا دگہ خدائے۔ خداہانی تعداد چہ مردماں چہ گیش ات۔ ہمینچو خدا آہاں پہ وتا بنائینتگا۔ اللہ تبارک و تعالی بیت اللہ تہا 360 بت ایر کتگا اور آ ہر صوبہ، ہر شپا، ہر بیگاہ ہما بتانی عبادت کنگا اتاں، آہانی دیما سرا را جہل کنگا اتاں۔ اور وہدی کہ سفرا شتاں، چہ لوگا چی وتی واسطہ سنگی زو، سنگانا خدا بنائینتگ، سنگی زو، بزاں ما خدا زو، چو مبی کہ سفر تہا مئے دیما خدا، مئے خدائی مارا مرسی، لہذا ساریا وتی جیبا سنگی مان کو کہ ما راہا اگر ضرورت کپ وتی خدائے عبادتا کنی۔ اور راہ سفرا کہ شتا، جاگاہی داشت، یک شریں سنگی کہ دپا کپ، چمانی نظرا کپ، نگاہ ات، ای جیبے سنگارا دور دا، ای خدا دور دا، دگہ خدائے زو جیبا ایر کو، ای خوبصورت ترین۔ خدا بغیر دگہ ہر چیزے زان۔ اور ذلت، بدکاری انتہا ات۔ مردم آہانا بے ثقافت قوم، بد تہذیب قوم گوشگا ات عربارا۔ اور آہانی گونڈ گونڈکی گپ سال سال تک چلتا، جھگڑا نہ کتے۔ شراب عام ات۔ اور جنی آدم آہاں مختلف قسمی نکاح نام داتگا، مختلف گناہ نام نکاح داتگا۔ اگر یک جنی آدمی لوگے واجہ کار بدصورتی یا بدرنگیا، گڑا قانوناً اے جنی آدمارا اجازت استا کہ آ خوبصورت مردے پسند بکن، آئیے کرا برو۔ قانوناً اجازت استا، برو آئیے کرا۔ اور اگر چک کہ چرائیا چہ پیداک بو، اے چک پدا آئیے نہ بی، ایشی ہما لوگے واجہ کار کہ بدصورتیں، اے چک ہمائیے گا۔ میراث کہ تقسیم بوتاں، پتے میراث ہمراہی، مال و دولتانی ہمراہی، آئی لوگی ہرچی کہ ہستا، آ ہم تقسیم بوتاں چوکانی سرا۔ اے حد تک گمراہی ء، ضلالت مینے تہا مین شتگ اتاں، وڑ وڑیں گناہانی تہا مبتلا اتاں۔ ڈاکہ زنی، دزی، زا، جوائی، ہر گناہے کہ ہست معاشرہ توکا آہانی تہا، دنیاوی ہر مصیبت تہا غرق اتاں۔ ہمسائگ چہ ہمسائگا شزار ات، پریشان ء۔ گیشتر خطرہ ہمسائگا چہ ہمسائگا ہستا، آ دورے گبل۔ اور مردم کہ تجارتا شتاں، اے تاجر انتہائی پریشان اتاں، بارے مئے مال مئے منزل مقصودا سر باں یا نہ باں، پریشان، دزی عام ات۔ ہمے دورے تہا اور ہمے قومے تہا اللہ تبارک و تعالی تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را دیم دات۔ اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را دیم دات۔ اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما کتابی کہ اللہ داتگ ات، آ کتاب روشنائی تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کفر تاریکی ہما کتاب ذریعہ ختم کت۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دل کہ زنگ ترتگ اتاں، اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ زنگیں دلانی ہمے وڑا صفائی کت کہ تاریخ گواہ انت کہ اللہ تبارک و تعالی آہانا کائنات تمام مردمانی واسطہ قیامت تک آؤکیں انسانیت واسطہ اللہ تبارک و تعالی آہانا آئیڈیل اور نمونہ بنائیں کہ ہمے وڑا بہ بے، انچو کہ صحابہ ہمے وڑا بہ بے۔ اے کجام اتاں؟ اے کجام اتاں؟ آنی حالت چیا؟ آ گمراہی ء کجا حد ء سر اتاں؟ اللہ تبارک و تعالی دنیا ء بادشاہ بنائینتاں، دنیا ء بادشاہ بنائینتاں۔ آہاں حکمرانی کت و پیش داشت۔ اور ہمے وڑا حکمرانی کو کہ کافر آ کہ اسلام اور ایمان والا ہانی دشمنا، آ ہم اے گپے اعتراف کنگا لگتا۔ اگر کسی حکومتی کنگ لوٹی صحیح معنی، گڑا آ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلامانی حکمرانی بچاری، صحابہ کرامانی حکمرانی بچاری، ابو بکر صدیق بادشاہی بچاری، عمر فاروق رضی اللہ تعالی عنہ بادشاہی بچاری، ہما ہم بچاری حکمرانی بکا کامیاب بی، اگر نا گڑا حکمرانی دگہ طور شتری ڈنگ و طریقہ کسی کرا نہیں۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، پاکین در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہانی دلانی صفائی فرمائیں۔ چیئے ذریعہ؟ کجام چیزے ذریعہ؟ آہانا نوکری دات، کاروبار لگائیں، آہانا مال و دولت دات، سود سرا آہانی کاروبار شروع کرائیں؟ نا۔ تاجدار دو عالم، سردار دو جہان، امام الانبیاء، امام الاتقیاء، امام الاولیاء، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کرا غار حرا تا حضرت جبریل علیہ الصلوۃ والسلام کہت، فرمانی، اقرأ باسم ربک الذی خلق، اقرأ باسم ربک الذی خلق۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم گوں حضرت جبریل علیہ الصلوۃ والسلام فرمائنگے، اقرأ، بوان، بوان۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، ما انا بقارئ، ما وانندہ نہ، چی بوانا؟ ما وانگ نہ زانا، وانندہ نہ۔ پدا حضرت جبریل علیہ الصلوۃ والسلام فرمانی، اقرأ، فرمانی، ما انا بقارئ، جواب ہمیشی، اقرأ باسم ربک الذی خلق۔ فرمانی، ما انا بقارئ۔ تاجدار دو عالم امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، سے رندا حضرت جبریل علیہ الصلوۃ والسلام منا گوشی، اقرأ، بوان، ما ہمیں جواب دیا، ما انا بقارئ۔ سیمی رندا وتی آغوشا منا بغل گیر کن، منا زور دا، ہمینچو زور کہ ما ہمیں محسوس کرا کہ نو منی ہڈ پرشاں، نو منی ہڈ پرشاں۔ نو تاجدار دو عالم سیمی رندا حضرت جبریل علیہ الصلوۃ والسلام فرمانی، اقرأ باسم ربک الذی خلق۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت جبریل علیہ الصلوۃ والسلام ہمراہی وانگائیں، اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم، الذی علم بالقلم۔ قرآن اولی الفاظاں کہ رب ذوالجلال خالق کائنات نازل فرمائنگائیں، آ اولی الفاظ چیاں؟ اقرأ، بوان، وانگی۔ اگر قوم ترقی لوٹی، بوانی۔ قوم ترقی وانگے تائیں۔ تاجدار دو عالم، سردار دو جہان، امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائنی، انما بعثت معلما، منا رب ذوالجلال خالق کائنات معلم بنائینتگ و دیم داتگ، تعلیم دیوک بنائینگ و دیم داتا، اور قوم ترقی راز تعلیم تائیں۔ اگر یک قومی آرا کسی پریشان کنگ لوٹی، پستی تہا دور دیگ لوٹی، ذلت زندگی آئی بنائینگ لوٹی، گڑا تعلیم چا قوم جدا کن، آ قوم تباہ بی۔ یا قومیا برباد کنگ لوٹی، تعلیم پچ گر۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم کہ آ قوم تہا دعوت دات، آہانا سیدھیں راہ را پیش داشت، آ تعلیم ذریعہ، علم ذریعہ یک چیزی، اور دومی چیز اعلی اخلاقی۔ بعثت لاتمم مکارم الاخلاق، من دیم دیگ بوتگوں ہمے واسطہ تاکہ اے قومارا پاکیزیں اخلاق بدیاں۔ آہانی تہا تعلیم نیستا، علم نیستا، علم نبوگ وجہ آ جہالت زندگی گوازینگا تا، جہالت وجہ آ انتہائی پستی تہا کپتگا تا، اور دومی چیز آہانی تہا اخلاق نیستا، نہ جنین عزت، نہ مردی آدم عزت، نہ مردین کرا جنے، نہ جنے کرا مردے، نہ چک اولاد کرا مات و پتے، نہ مات و پتے کرا چک اولاد، ادب و اخلاق ہچ نیستا۔ بد اخلاقی زندگی گوازینگا تا۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، من دیم دیگ بوتگوں، اے دوئیں چیزانی ہمراہیا، دوئیں چیزانی ہمراہیا دیم دیگ بوتگوں۔ بعثت لأتمم مکارم الاخلاق، من دیم دیا بوتگوں تاکہ پاکیزہ اخلاق بھی دیاں، اے بدی اخلاق در بیایاں۔ پاکیزہ اخلاق تو شمے تہا بے۔ انما بعثت معلما، اور من تعلیم دیوک بنائینگ بوتگوں، دیم دیگ بوتگوں، تاکہ شمارا اعلیٰ قسم تعلیم بھی دیا۔ تعلیم ہما علم، ہما کہ آئی ذریعہ تو